السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم إيكونوميست في هذا الفيديو الجديد، الفيديو ديال ليكونومي مونيتير اي فينانسيير دو سيمستر 4. دونك غنشوفو بارتي جديدة، شابتر جديد اللي هو الفينانسمون سور مارشي دو كابيتال. ديجا شفنا الفينانسمون دو ليكونومي، شفنا الانترميدياسيون فينانسيير، لو رول دي بنك. دونك غنشوفو دابا الفينانسمون سور لو مارشي دي كابيتال. دونك financement sur le marché de capitaux, يعني كنهضروا على الفينانس ديريكت. Donc chapitre 2, le financement sur le marché de capitaux, يعني finance direct. Donc finance direct يعني كيكون واحد الاجون ا كاباسيتي دو فينانسمون اللي كيكون عنده ليبارن اكثر من الانفستيسمون، يعني عنده قادر انه يفينونسي. وكاين اجون ا بوزوان دو فينانسمون اللي عنده الانفستيسمون اكثر من ليبارن، دونك محتاج الانفستيسمون. داكور، دونك كيتلاقاو ديريكتومون في المارشي دو كابيتال، يعني هذا كيعتبر بريتور هذا امبرانتور. دونك كيفاش كيتلاقاو با هذاك ليشونج ديال لي تيتر كونتر لو فون. يعني كيجي لاجون ا بوزوان دو فينانسمون كيدير لي ميسيون دي تيتر، يعني كيبيع لي تيتر، كيبيعهم في المارشي دو كابيتال. شكون كيشريهم عنده لاجون ا كاباسيتي دو فينانسمون، وكيعطيه بالمقابل داك لو فون ولا داك الليكيديتي الكابيتال اللي بغا. داكور، دونك المارشي دو كابيتال فيه جوج ديال لي مارشي، كاين المارشي مونيتير والمارشي فينانسي. المارشي مونيتير كيكون فيه ليشونج ديال لي كابيتال ا موين اي كور تيرم. Par contre, le marché financier, il qu'on fait l'échange de capitaux à long terme. Il est que les titres, les l'échange avec les titres de court terme et moyen terme, c'est un marché monétaire. Et les canaux de long terme, c'est un marché financier. Donc, le marché le marché monétaire. Donc, le marché monétaire, c'est quoi le marché monétaire? Le marché monétaire est un marché de capitaux à moyen et court terme. Le marché de capitaux, avec l'échange des capitaux qui sont moyen et court terme, c'est-à-dire le marché sur lequel s'effectue l'échange des capitaux à moyen et à court terme. Donc, le marché monétaire, c'est le lieu où les banques qui créent de la monnaie peuvent emprunter les liquidités nécessaires pour faire face aux fuites monétaires. Et le marché monétaire, هو داك لو مارشي اللي ممكن ان هذوك لي بنك اللي كيكريو لا موني، سوا لا بنك سنترال ولا لي بنك كوميرسيال ولا لي انستيتيو دو ديبو اللي كيكريو لا موني، يقدروا انهم امبرانتيو لي ليكيديتي اللي محتاجينها باش يواجهوا دوك لي فوت مونيتير اللي كيعانيو منهم. داكور، aussi c'est un marché où tous les agents financiers et non financiers peuvent prêter ou emprunter de liquidités. Et le marché اللي يقدر جميع les agents financiers et non financiers يقدروا انهم prêter ou emprunter، يعني يسلفوا la liquidité. وبعد نشوفوا الانواع ديالو. Donc l'évolution du marché monétaire au Maroc. Donc marché monétaire au Maroc ده شحال هادي؟ donc قبل 1983، قبل 1983. Donc, le marché monétaire était réservé aux établissements de crédit pour échanger les liquidités bancaires. يعني قبل 1983 هذا المارشي مونيتير في المغرب كان خاص غير بلي établissements de crédit باش يشانجيو liquidité bancaire بيناتهم، يعني prêter ou emprunter. Ensuite, le pouvoir public ont autorisé la Banque centrale à intervenir sur le marché afin de contrôler l'activité bancaire. من بعد السلطات العمومية سمحات البنك المغربي يعني البنك سنترال أنه يدخل المارشي مونيتير، ولكن يدخل باش يكونترول لاكتيفيتي بانكير، حيت الا ما كونتراهاش ما داش واحد لو كونترول ديال هاد لاكتيفيتي، هاد ليشونج ديال ليكيديتي اونتر لي بانك، يوقع لنا يقدر يوقع لنا انفلاسيون، ارتفاع ديال الاسعار، يقدروا بقاو يسلفوا ويعطيو، يقدر لو طو دانتيغي ما نقدروش نتحكموا فيه. 1983
l'accès du trésor public au circuit de financement du marché monétaire donne naissance au marché d'adjudication des bons de trésor. يعني في 1983 دخلات trésor public هذا السيركوي دو مارشي مونيتير. دونك هذا الدخول ديال التريزور بيبليك اسس لنا واحد لو مارشي اللي سميتو المارشي دي زادجيديكاسيون دو بون دو تريزور غنشوفوه من بعد. دونك depuis 1995, depuis 1995, le marché monétaire s'est élargi et à d'autres intervenants. Marché de TCN. يعني في الأول قبل 1983 كان فيه غير ريزيرفي أو بنك، شوية دخل لا بنك سنترال، من بعد تريزور بيبليك بوحدها اللي كانت، من بعد ولا مفتوح للجميع، يعني أي أجون فينانسي أو نون فينانسي يقدر أنه يدخل هذا لو مارشي مونيتير. دونك لو مارشي مونيتير كيفاش كيتقسم؟ المارشي مونيتير في جوج ديال لي مارشي، كاين او سونس ستريكت اي سونس لارج. دونك لو مارشي مونيتير او سونس ستريكت تيتسمى اوسي مارشي انتر بانكير ولا مارشي دو لا موني سنترال ولا مارشي ريزيرفي سولمون او بنك. علاش سميناه مارشي انتر بانكير؟ يعني محصور هو في لي زيتابليسمون بانكير، زانستيتيو دي ديبو ما عندهم الحق صافي يكونوا فيه. هو مارشي دو لا موني سنترال حيت لي شونج كيديروا فيه لي شونج ديال لا موني سنترال، لي بريتور و لومبرانتور، يعني البري و لومبران ديال لا موني سنترال. هو سي ان مارشي ريزيرفي او بنك، سولمون لي بنك هما اللي فيه. كاين لو مارشي مونيتير او سونس لارج واللي كيتسمى مارشي اوفر، حيت هو اوفر l'argent financier ou l'argent non financier كلهم كيدخلوا ليه. aussi كيتسمى مارشي دو موني بانكير او موني او ايتا مارشي دو موني سنترال، يعني كاين هو موني بانكير حتى موني سنترال بجوج. بالنسبه لهذا المارشي مونيتير او سونس لارج في جوج كنلقاو فيه المارشي دي adjudication des BTN بون دي تريزور نيغوسيابل والمارشي دي تي سي ان تيتر دو كريونس نيغوسيابل. هذا كيكون فيه التريزور بيبليك، هذا يقدر يدخل ليه اي واحد. نبداو بالاول هو المارشي انتر بانكير. Le marché interbancaire, c'est un marché réservé aux banques. C'est un marché sur lequel les banques échangent entre elles leurs liquidités où la banque centrale intervient également pour apporter ou reprendre la liquidité. Donc, un marché réservé aux banques. Le marché, les banques qui font l'échange de la liquidité, les prêteurs ou l'emprunteur. Le banque a l'excès de liquidité, prêter. Le banque a la liquidité, emprunter. Aussi, le marché ou le lieu, la banque centrale qui contrôle la monnaie centrale, qui intervient par l'opération d'open market. C'est un instrument de la politique monétaire. Il y a des interventions de la banque centrale pour contrôler la masse monétaire par le marché interbancaire. Il y a soit qui est apporté ou la reprendre liquidité, soit qui a la liquidité, soit qui a خدها. المهم على حسب les besoins وعلى حسب les objectifs ديالو. Donc marché interbancaire كيتلاقاو فيه البريتور دو موني سنترال مع لومبرانتور دو موني سنترال اللي عندهم واحد ليكسي ديال الموني سنترال كيبريتيو اللي عندهم واحد البوزوان ديال الموني سنترال. دونك le règlement des opérations d'échange s'effectue en monnaie centrale. Et le règlement qui est connu par la monnaie centrale, mais c'est la monnaie fiduciaire. D'accord? Donc, on a offre de monnaie centrale qui est la demande de monnaie centrale. L'offre de monnaie centrale qui est les prêteurs, يقدروا يكونوا بنك، يقدروا يكونوا بنك المغرب، ولي زومبرانتور هذوك اللي محتاجين لا ليكيديتي اللي هما امبرانتور يقدر يكون بنك يقدر يكون لا بنك. Donc, il y a la confrontation entre l'offre de monnaie centrale et la demande de la monnaie centrale qui fixe le taux de marché interbancaire. Le taux de marché interbancaire. Donc, les prêteurs, les hommes qui donnent l'offre de liquidité, l'offre de la monnaie centrale, ou les emprunteurs, les hommes qui donnent la monnaie centrale. Donc, qui donnent l'échange binational. Avec les emprunteurs qui donnent remise en pension par des garanties. كياخذوا الليكيديتي من عند لي بريتور، ولكن كيكون واحد الضمانه، كيكون واحد الكارانتي. من بعد نشوفوا هادشي. دونك هنا بالنسبه لهذا لو مارشي هذا الا كان لوفر كثر من لا دوموند، هنا لو طو دانتيغي كينقص،
et donc le taux d'intérêt débiteur qui نقص. وإلا نقص le taux d'intérêt débiteur la masse monétaire كتزاد. وإلا زادت la masse monétaire راه لي بري كيتزاد يعني l'inflation. إلا كان العكس إلا كان لا دوموند كتر من لوفر حنا لو taux d'intérêt كيتزاد le taux d'intérêt ديال لو مارشي هذا المارشي انتربونكار. دونك هادشي كيأثر على لو طو دانتيغي ديبيتور وكيتزاد لو طو دانتيغي ديبيتور. الا تزاد لو طو دانتيغي ديبيتور لا ماس مونيتير كتنقص اي لي بري كتنقص. داكشي علاش خاصو واحد لو كونترول ديال لا بنك سنترال، حيت الا ما كانش لا بنك سنترال وكان واحد ديزيكيليبر في لو مارشي انتربونكار هادشي راه كيأثر على النيفو جينيرال دو بري. داكوغ المهم اون ساريت ايسي. بقى لينا لورغانيزاسيون فونكسيون دو مارشي انتربونكار، نحاول ان شاء الله ندير لكم في واحد الابيزود الجاي ان شاء الله. دونك او revoir.